اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان پريا گل، سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. وزيراعظم جي مشير راڻا ثناء الله چيو آهي ته پي ٽي آء جي دور ۾ معاملا جنرل فيض، جنرل باجوا ۽ باني پي ٽي آء هلائي رهيا هئا، ائين ٿي نٿو سگهي ته ڪو حاضر سروس آفيسر آرمي چيف جي مرضي کانسواء ڪوڙا ڪيس داخل ڪرائي. ميڊيا سان ڳالهائيندي راڻا ثناء الله چيو آهي ته هڪ بريفنگ دوران جنرل باجوا ۽ فيض حميد سان ڳالهه ٻولهه ٿي هئي، جنرل باجوا چيو ته راڻا توهان تمام گهڻا موٽا ٿي ويا آهيو، جيل ۾ سماٽ هئا. باجوا فيض حميد کي چيو ته راڻا کي ٻيهر سماٽ بڻايو. جنرل باجوا کي چيو هو ته مون مٿان ڪيس اوهان ڪيئن ڪرايو آهي. I M F subsidy ۾ 143 ارب رپين جي گهٽتائي ڪري ڇڏي، بجلي مهانگي ٿيڻ جو خدشو. پاڪستان لاء بجلي جي سبسڊي ۾ 143 ارب رپين جي گهٽتائي بعد هلندڙ مالي سال دوران گردشي قرض کي 400 ارب رپين تائين محدود ڪرڻ جو سخت هدف مقرر. فيصلي جو مقصد بجلي جي شعبي ۾ وڌندڙ مالي بدانتظامي کي ڪنٽرول ڪرڻ آهي. ملڪ ۾ سال جي آخري پوليو مهم جو آغاز سڀاڻي ٿيندو. پوليو جي خاتمي جي پروگرام جي ترجمان موجب مهم دوران 45 ملين کان وڌيڪ ٻارن کي پوليو کان بچاء جا قطرا پياريا ويندا. پوليو مهم سڀاڻي کان 21 ڊسمبر تائين جاري رهندي. پوليو مهم دوران پنجاب ۾ 23 ملين کان وڌيڪ ٻارن کي پوليو جا ڦڙا پياريا ويندا. وزيراعليٰ سنڌ سيد مراد علي شاهه جو شاهراهه ڀٽو جو دورو، ملير ندي تي اين فائيو پل جي ڪم جو جائزو، وڏي وزير پاران ڪم جي رفتار وڌيڪ تيز ڪرڻ جي هدايت، منصوبو وقت مڪمل ڪرڻ جو حڪم ڏنو. وزيراعليٰ سيد مراد علي شاهه چيو آهي ته منصوبي ٺهڻ سان ٽريفڪ جي روانگي ۾ بهتري ايندي. رحيم يار خان ويجهو مبينا مقابلي ۾ پنج ڌاڙيل مارجي ويا، ڪوٽ سماپ ٿاڻي جي حد ۾ پوليس ۽ ڏوهارين مقابلي دوران پنج ڌاڙيل مارجي ويا. پوليس جو چوڻ آهي ته ڌاڙيل هڪ شهري کان 6 لک رپيا ڦر ٿيڻ جي اطلاع تي ڪوٽ سماپ ۽ ترنڊا سوائي خان پوليس ناڪابندي ڪري مقابلي ۾ پنج ڌاڙيلن کي ماريو آهي. ڳڙهي ياسين جي پي ايس 9 تي آغا سراج دراني جي فوت ٿيڻ تي خالي ٿيل سيٽ تي ننڍي چونڊ پي پي جي شهباز دراني ۽ جي يو آء اميدوار راشد الله شاهه ۾ سخت مقابلو، پولنگ شام 5 وڳي تائين جاري رهندي، سيڪيورٽي جا انتظام انتهائي سخت، 178 پولنگ اسٽيشن مان 84 حساس ۽ 54 انتهائي حساس قرار. حيدرآباد ڀرسان المنظر وٽ عورت پاران سنڌو درياء ۾ ٽپو ڏئي آپگهات جي ڪوشش، ريسڪيو ٽيم عورت ڄامشوري واسڻ منوران نوناري کي بچائي ورتو. آپگهات جي ڪوشش ڪندڙ عورت جو چوڻ آهي ته مڙس بليڪ ميل ۽ تشدد ڪندو هو، جنهن کان تنگ اچي آپگهات جي ڪوشش ڪئي آهي.